هڪڙو شخص هو، ان جي شادي ٿي جنهن عورت سان، ان ويچاري ته پنهنجي ابي امان جي لڄ رکي، نه ته هيء ظالم هيو، وحشي هيو. پوء ويچاريء پئي انهيء مڙس سان زندگي گذاري. ڇهه نياڻيون ڄايس. گهڻيون؟ ڇهه نياڻيون. جڏهن ستون دفعو عورت حمل سان ٿي ته هي ظالم ٿو پنهنجي گهر واري کي چئي ته رڳو نياڻيون پئي ڄڻين، مان نياڻين جو ٺيڪو کنيو آهي. پوء مان وري انهن مردن کي ٿو چوان، مرد مرد جو کاڄ آ، عورت عورت جو کاڄ آ. پوء جي مائي نياڻيون ٿي ڄڻي ته تون وري مائيء کي پٽ ڄڻي ڏيکار ته ڏينهن جا تارا ته ڏسين. ٻار ڄڻڻ سولو آ؟ ڀلا ٻار ڪو عورت جي هٿ ۾ آ؟ ڪنهن جي هٿ ۾ آ؟ وڏي آواز. ليڪن نياڻين جا دشمن اٿو چريا ٿيندو، پاڳل ٿيندو آ. ٻڌي ڇڏيو. هن ظالم به پنهنجي گهر واري کي چيو ته ڇهه نياڻيون ڄايون هن جي ستين نياڻي ڄائي ته مان توکي طلاق ڏيندس. الله جي ٻانهي سمجهائيس پئي. هي ظالم جاهل سمجهائڻ پيو چي مان ڪجهه تنهنجي تقرير نٿو ٻڌان. رات جو وڳڻو ٿيو ۽ ظالم سمهي رهيو. پوء نياڻيون ماء کي ڏکارو ڏسي نياڻيون به سمهي رهيون. الله جي ٻانهي ٿي چئي، الله منهنجو ابو ويو، منهنجي ماء وئي، منهنجا ڀائر به ويا. الله پنهنجن ۾ به پيار نه رهيو. الله مان هن ظالم جي دانهن ڪنهن کي ڏيان؟ تڏهن وضو ڪري هيء مصلو وڇائي ٻه رڪعت نفل پڙهي هيء روئي پئي چئي، انما اشڪو بثي وحزني الي الله. اڃا وڏي آواز سان. هن الله جي ٻانهي مصلي تي آ روئي پئي. هو الله تو مان کي ڇهه نياڻيون ڏنيون هن. ڌڻي مان ته تنهنجي رضا تي راضي هان. الله منهنجي گهر واري کي هدايت ڏي. ابو نه رهيو ابي جي در تي وڃ. امان نه رهي ڀائر منهنجا نه رهيا. رب منهنجا اڪيلي ها تنهنجي ٻانهي ها. الله جي مون زندگي ۾ ڪو عمل ڪيو هجي انهي عمل جي صدقي منهنجي دعائن کي قبول ڪر. رات جو وڳڙو الله جي ٻانهي روئي پئي. هوڏي الله سائين ٻانهي جي دعا کي قبول ڪري ڇڏيو. انهي ٻانهي جي دعا خدا جي عرش کي لوڏي وڌو. انهيء ٽيم تي نياڻيون ننڊ ۾ هن. الله جي ٻانهي مصلي تي آ. گهر وارو خواب پيو ڏسي. انهي خواب ۾ الله سائين ان کي قيامت جو منظر پيو ڏيکاريس. قيامت قائم ٿي وئي آ. رب زمين کي ڌوڏي ڇڏيو آ. الله جي ٻانهي مصلي تي آ. نياڻيون ننڊ ۾ هن. گهر وارو خواب پيو ڏسي ته قيامت قائم ٿي وئي آ. 70,000 زنجيرون هن دوزخ کي، ملائڪ جهنم جي هڪڙي هڪڙي زنجير کي ڇڪڻ وارا 70,000 ملائڪ هن. ملائڪ آيا، هن گندي گنهگار کي کڻي الله جي حضور ۾ پيا هلن، رڙيون پيو ڪري، دانهون پيو ڪري، هي الله جي عدالت ۾ آيا، عرش واري الله جلال ۾ ڳالهايو. او ملائڪو! هيڏي ڇو وٺي آيا آهيو؟ هي ظالم منهنجي رضا جو انڪاري آ. نياڻيون ڏنيون مانس، منهنجي رضا تي راضي نه رهيو. هن ظالم کي جهنم جي ڪاري باهه جي حوالي ڪيو. قرآن چئي ٿو، تلفح وجوههم النار وهم فيها وهم فيها ڪالحون. الله اڪبر جهنم جي ڪاري باهه the چٻڙ الله اڪبر جهنم کي ست در آهن جنت کي اٺ در آهن ملائڪ کڻي هليس جهنم ڏي هي نهاري مون ڏي رڙيون پيو ڪري دانهون هاڻي جلي ويندس جهنم ۾. او جڏهن ملائڪ کڻي آيس جهنم ڏي. جنم جي پهرين در تي آيا. هن جي وڏي نياڻي آ جيڪا جنم جي پهرين در تي بيٺي آ. پيء روئي ملائڪ. ملائڪن کي پئي چئي، او ملائڪو منهنجو بابو آ. ڪهڙي نياڻي پنهنجي بابي کي باهه ۾ ڏسي سڙندي ٺرندي، آئون پنهنجي بابي کي جهنم ۾ وڃڻ نه ڏينديم. وري ملائڪ کڻي جهنم جي ٻئي در تي آيا. ٻيو نمبر نياڻي بيٺي آ. ٽئين دروازي تي آيا. ٽيون نمبر نياڻي بيٺي آ. چوٿين در تي آيا. چوٿون نمبر نياڻي بيٺي آ. پنجين در تي آيا. پنجون نمبر نياڻي بيٺي آ. ڇهين در تي آيا. ڇهون نمبر نياڻي بيٺي آ. اهي ڇهئي نياڻيون روئي پيون چون، او ملائڪو اسان جو ابو آ، اسان پنهنجون نياڻيون بابي کي جهنم ۾ وڃڻ نه ڏينديونسين. هر گنهگار کي ملائڪ کڻي جهنم جي ستين در تي آيا. ٺڪاري جو دروازو کليو. هوڏي ڇهئي نياڻيون رڙيون پيون ڪن. هوڏي جهنم جي ٺڪاء تي هن ظالم جي اک کلي پئي. نياڻيون بابا بابا ڪري چنبڙي ويون. هوڏي گهر واري مصلو ڇڏي آئي. روئي گهر واري کي ٿو چئي مون کي معاف ڪجان. او منهنجي امان منهنجون نياڻيون مون کي معاف ڪجو. امان مان اوهان جي امڙ کي چيو هو ته ستين توکي نياڻي نه ڄائي مان توکي طلاق ڏيندم. پر الله او رب منهنجا مون کي ستين نياڻي ڏي جيڪا جنم جي ستين دروازي تي بيهي ته مان گنهگار جنم جي باهه کان بچي وڃان.